پرورش زراعت‌های کشاورزی با اصول بیوتکنولوژی تقاضای زمان محسوب می‌شود. سلام بینندگان گرامی، برنامه نوبتی برکت است تقدیم از تلویزیون علم و طبیعت. با ما باشید. رشد علمی بیوتکنولوژی در تاجیکستان در سالهای آخر مرحله‌های مهم رشد را پس سر می‌کند. هرچند که آن هنوز در مقایسه با کشورهای پیشرفته در سطح ابتدایی قرار دارد، با وجود این در این سمت عالمان و متخصصان پژوهشگاه‌های علمی تحقیقاتی کارهای نظررس را انجام می‌دهند. سمت‌های اساسی تحقیقات ژنتیک رستنی، سلکسیا و بیوتکنولوژی کشاورزی از جمله استفاده میکروارگانیسم‌ها برای بهتر کردن حاصل ارزیابی می‌شود. در زمان معاصر استفاده اصول بیوتکنولوژی یکی از راه‌های بلند برداشتن حاصل نوکی زراعت‌ها محسوب می‌شود. به خاطر روشنی انداختن به این موضوع ما صحبت داریم با دکتر علم‌های بیولوژی، عضو وابسته اکادمی ملی علم‌های تاجیکستان قربان علیف. خوش آمدید به برنامه ما. و واقعا هم در زمان معاصر استفاده اصول بیولوژی یکی از راه‌های تیزاندن نوع‌های زراعت‌های کشاورزی محسوب می‌شود که یکی از راه‌های خیلی خوب و مؤثر به حساب می‌رود. خب اصول بیولوژی از اصول مقرری چی فرقیت دارد؟ بیوتکنولوژی علم حاضر زمان است. بیوتکنولوژی از سال‌های 60 عصر گذشته سر شدگی بود. یکی از وظیفه‌های بیوتکنولوژی در سایه کشاورزی اگر گپ زنیم، این تیزاندن به دست گرفتن نوع حاصل خیز با گرمی و خنکی و خشکی تاب‌آور و حاصل بلند باید دهد. غیر از این بیوتکنولوژی که ما استفاده می‌بریم گرفتن نوع‌ها رو می‌تیزاند. اگر با اصول مقرری سلکسیا اگر ما به خاطر بیاریم، این قریب 20-30 سال دوام میکند. در اصول بیوتکنولوژی همگی 4-5 سال. ولی با یک پیشروی بیوتکنولوژی در آن است که شما میتوانید با خواهش خودتان نوع‌های نو رو انتخاب کنید و دست آورید. پیش از آن پروگرام میسازید که شما چی رو به دست میبرید. با خشکی یا با گرمی یا که با حشرات‌های ضررآور استوار برای این پروگرام میسازید. با همین مقصد در 3-4-5 سال شما میتوانید به دست آورید راستای کشاورزی که با همین عمرهای غیر طبیعی گوییم نوع‌های نو رو بیشتر میتوانید. در زمان صاحب‌سالی مملکت چقدر نوع و نمونه‌ها طریق اصول بیوتکنولوژی کشت و پرورش شدن، آفریده شدن؟ چند سال پیش با جناب عالی محترم ایمولی رحمان و یک کمی صحبت داشتیم و گفتن که در تاجیکستان یگان کس نوع‌های نوی کارتوشکا نبرآورده است. همه چیزایی که ما میگیم از خارج وارد کرده می شود. در صحبتی هم خودم من گفتم که همین کار ما با اصول بیوتکنولوژی میتیزانیم و یک کمین نوعی که ما به دست آوردیم این 2003 بود و نامش ما فیض‌آباد موندیم. بعدتر با نوع‌های گرفتیم 2008 2009 2014 2017 نوع‌های تاجیکستان، نوع‌های اکادمی نوک، رشت، سرخاب و دیگر نوع‌ها به دست آوردیم که در نوع‌های کارتوشک پروری این نوع‌ها کشت کرده می شود. مثلا نوع تاجیکستان در ناحیه غلاش قریب 90% کشتار با همین نوع مشغول است. خب چند سال لازم است که مثلا یک نوع در شرایط بیوتکنولوژی مثلا در شرایط لابراتوری خب پرورش کرده شد، بعداً به زمین‌های گشاد برآورده کشت و پرورش کرده شد. گرفتن نوع‌ها از ژنتیک وابسته است. اگر ژنتیکی که شما دارید به شما معقول باشد، به دهقان‌ها معقول باشد، از همون ژنتیک‌ها ما میتوانیم با اصول بیوتکنولوژی یکی
کلون‌های نوعی با همین حشرات‌های نامساعد طبیعی استوارناک رو به دست آوریم. این کار کمی مشکل‌تر هم هست، چون که وقتی که ما از رستنی حجیره ها رو انتخاب میکنیم، از 10,000 حجیره فقط یک حجیره دارای همین خصوصیت دارد. همین مشکل تر، چون از 10,000 حجیره شما باید همون حجیره بینید یابید و همون حجیره رو گرفته در شرایط لابراتوری از وی رستنی گیرید. وقتی که رستنی گرفته اید و تماما ژنتیپش تماما دیگر است، ژنتیپش دیگر نمی شود، از وی میتونید شما نوعی دیگر به استوارناک به دیگر شرایط های نامساعد طبیعی استوارناک رو گرفته توانید. در شرایط لابراتوار آزمایشگاه بیوتکنولوژی یک اصطلاحی این ویتر است. خب این ویتر چیست؟ این ویتر در پرابیرک‌ها سبزاندن رستنی‌هایی که از ویروس ها آزاد، رستنی‌هایی که شما به دست آوردید، رستنی‌های به شرایط‌های نامساعد طبیعی استوار و حاصلناک. از یک پرابیرکی که در همین من دیده ایستادید، از یک پرابیرک شما میداد میلیون ها رستنی به دست آورید که این میلیون رستنی فقط یک خصوصیت دارد، از یک دیگرش فرق ندارد. این برای تیزانیدن نم‌ها خیلی خدمت میکند. این زمان در این آزمایشگاه چند نمود رستنی ها پرورش کرده می شود؟ حاضر ما اگر گوییم که اساسا کارتوشکا از 30 نمود زیادتر، از ایناش 8 نمودهایی که به دست آوریم و دیگرها ولی کلون ها میگوییم ولی نام نشده است. در شرایط های صحرایی و سنجیم. بغیر کارتوشکا ما رستنی بطات داریم. بطات این رستنی آینده خوراکواری برای انسان است. حالا ما دیده ایستادید که شرایط سال از سال دیگر شده ایستاده است. پس نمی افتد، فقط حرارت هوا زیاد می شود. این همه رفته ایستادن می گیرد. مثلا که یک چی بسیار بیارم، اگر حرارت هوا در تمام کره زمین 1 گراد زیاد شود، سطح آب بحرها 1 متر زیاد میشه براید. یعنی می توان گفت که امروز در شرایط تغییرابی اقلیم پرورش زراعت خیلی دشوار گشته است و در شرایط بیوتکنولوژی پرورش کردن سبزیجات خیلی مساعد است. به دست آوردن در کار این خیلی رستنی ها را. رستنی بطات این رستنی محلی است یا از خارجه وارد کرده شده است. خب این رو چگونه پرورش کردن ممکن است و ترکیب فیزیولوژی بیولوژی آن چگونه است؟ بطات در تاجیکستان این رستنی نو است. اساساً بطات در یابانیا، در خطه‌های در امریکای جنوبی خیلی زیاد کشت کرده می شود. یکی از خصوصیت بطات در همین است که بطات فقط در شرایط در حرارت بلند هوا نشو و نما می‌یابد، حاصل می‌دهد. تا 100 تن از 1 هکتار. مقدار کرخمالش برابر مقدار کرخمال کارتوشکا. اما در بطات آنتوسیان ها بسیار است که این همچون آنتی اکسیدان به شمار می روند. دوم در بطات مقدار سفیدو کمی زیادتر است نسبت به کارتوشکا. سوم در بطات ویتامین های گوناگون خیلی هم زیاد است، اما کمک شیرین است. خب اینو در بین مردم کارتوشکای شیرین هم نام میبرند. مردم اینو کارتوشکای شیرین میگویند، اما یک خصوصی نام که کارتوشکای شیرین اگر در کارتوشکا کرخمال بسیارتر است، در کرخمال گلوکوز و ساکاروز است. در اینجا فروکتوز که برای کسلی های قند خیلی موافق است. حاصل نوکش خیلی بلند است. ما بطات رو از با ما آوردند، همکاری کردیم. اینستیتوت عمومی جهانی کارتوشکا پروری که در پیرو جایگیر است، از همونجا ما آوردند. حاضر ما قریب 15 کلون بطات داریم.
خب اولیمونی اینستیتوت بوتانیکا فیزیولوژیا و ژنتیک رستنی اکادمی ملی علوم تاجیکستان خب توانستن مثلا از همین بتات با نوع‌های دیگر آفرین که به اقلیم تاجیکستان مطابق باشه. البته ما کوشش کردیم که یک چند نمونه یک بتات رو همچون نو پیشکش کنیم برای جاری کردن در خوجگوی فرمیری خوجگوی دهقانی. از دو نو رو ما سپردیم برای گرفتن سرتیفیکات. چی نام دارن این نوها؟ یکتاش سالمون دیگرش شاهین. همین سال ممکن با سرتیفیکاتی نو دهند که حاصلاتش خیلی بلند است. خیلی بلند. با مقدار انترسانو منش گفتم خیلی زیاد است که برای مشروم برای انسان خیلی موافق می‌بود. طرز نگهداری این بتات یا به اصطلاح کارتوشکا شیرین چگونه است؟ مثل کارتوشکا نگهبانی کرده می‌شود؟ نسبت به کارش خیلی کم در مشکلی هم دارد. چون که فقط در شرایط 15-17 گرادوس نگاه داشته می شود. از 10 گرادوس کم شود ویران می شود. شما بتات گفتید که از کشور پیرو به تاجیکستان ما وارد گردید است، البته دو نوع آن نیز در تاجیکستان نوعی سامون و شاهی نیز از طرف اولیمون اکادمی آفریده شده است. خب اگروتکنیکای پرورش بتات نسبت به اگروتکنیک کارتوشکا چی فرقیت دارد؟ کمی فرقیتش هم هست. اگر گوییم کارتوشکا با حساب لنده زیاد می شود، در بتات حساب کوچک. این اول وقتی که لنده می شوند در شرایط مقرری وقتی 15-20 سانتی متر می شود و به سبزت می برید با آب یک دو سه شبانه روز می مونید ریشه پیدا می کند. آن همون برده می شوید. همچون کوچک. فرقش در همین است. خب در رابطه با آب و غذا چگونه است؟ مقدار آب در اول خیلی زیاد طلب می کند. در اولی سبزیش است. باید واسه همچون مقرره. خب این حال در این آزمایشگاه چند نوع رستنی ها پرورش کرده میشه؟ از ما بتات داریم چه که ما گفتم 15 کلون دو تاش نو سرتیفیکات میگیریم. دیگه از 30 زیاد کلون روی کارتوشکا داریم که 5 تاش که از لابراتوری همشون افتر به استفاده میرود. ما بازار برای خودمون کم در اناناس در فابریکاها سبزنده استفاده که در آینده ممکن زیاد شده به مردم توصیه دهیم. چون که هر کس میتواند در خانه‌اش یک مایده گرمخانه ساخته در همونجا برای خودش اناناس رو تبریک کند. خیلی خوب و واقعا اناناس از خارج به کشور ما وارد کرده می شود. خب شما در شرایط آزمایشگاه بیوتکنولوژی چگونه پرورش اناناس را به راه مانده؟ از یک حجره بنانه که در مغازه ها میفروشن. از اون میگیریم طرف همون سبزیش از هم یک چند حجرهش جدا کرده میگیریم در مخلوق های میگویم که صنعی در لابراتوری پرورش میکنیم. در شرایط لابراتوری از یک حجره میتونید در مدت 3 ماه و از یک رستنی خورده گیرید. بعد یک ماه میتونید رستنی کلوش. این قریب 3 ماه رستنی. از این بعد که به صحرا میگذارید شرایط مخصوص در کار است. خب این در شرایط آزمایشگاه بیوتکنولوژی چقدر وقت لازم است که مثلا اناناس را پرورش کرد سپس به گرمخانه‌های بیرون انتقال داد؟ همین 3-4 ماه از این زیاد نیست. چقدر که میگویم شخصانی که دوست می‌دارن رستنی ها را در خانه‌شان در یک باید گرمخانه ساختن در همونجا اینو پرورش کنن. این برای خودشون. خوجگی‌داران به شما مراجعت نمیکنن یا شما مراجعت نکردید که مثلا خیلی مراجعت میکنن. ما هم خیلی میتیم بعضیشون میتوانن بعضیشون از عهده‌اش نمیبراین. اینش هم هست. استفاده برای بعضی متگین ها برای به دست آوردن رستنی های نو مثلا نوترین میتوانش منم کارتوشکا گندم همه زراعت‌های خوجگشلو استفاده بردن ممکن است. اما
متگینی که ما نامش نمیگویم متگینی که ما استفاده میبریم این توچشنی متصل میدید یعنی در وقت جداشوی حجیره ها در وقت جداشوی DNK زنجیرخویش در همون وقت میتواند بعضی بندهای DNK رو عوض کنند مثلا میتواند نوکلئوتیدهای ادنین تیمینا با گوانین سیتازین گرداند سیتازین گوانین با ادنین تیمین همین نامش توچشنی متصل میدید همین توچشنی متصل این یکی از راه‌های نوترینی به دست آورده رستنی‌هایی که با شروط میتوانید به تمام شرایط دیگرگون اقلیم وابسته شما به دست آورید. اون چیزی که رستنی‌هایی که شما دیدید در گنومش ما شما هم در گنوم ما در گنوم رستنی تمام دیگرگونی‌هایی که در مدت میلیون سال‌ها گذشته در همه گنوم ما هست. همه گن هست اما در شرایط معین همه گن ها بسته شدند. خیلی که ترقی یافته است انسان و رستنی ها همه گن ها ایستاده است. همه با یاری متگین ها همه گن هایی که بسته شدند شما میتونید از نق بیدار کنید. در میبینید که همه گن هایی که از نق بیدار کرده چی خصوصیت دارن در شرایط امروزه ممکن یکون گنی پیدا شود که مثلا گندم 10 سنتیلیتر 100 سنتیلیتر حاصل نوکش باشه یا که گندم در شرایط تماما کمابی یا که حرارت بلند حاصل نوکش بلند شود یا به مقابل ضرررسان‌ها مطابق شده خودشون رو احتیاط کنند. رستنی که شما دیده ایستادید در شهر در پرابیرکنی در شهرها اگر با یکدیگرش صحبت میکنند. رستنی ها خیلی ما صحبت کردیم رستنی هم صحبت میکنند بیوتوک دارند با همین بیوتوک اینا با یکدیگر صحبت کردن با یکدیگر جواب میگردانند. همین جواب گردانیدن با یکدیگر صحبت کردن این ادپتاسی رستنی که ما میگیم ادپتاسیه و گرمی و به خنکی و به شرایط‌های چی میگن نامساعد طبیعی برای همونم. این رستنی‌هایی که در شرایط آزمایشگاهی به تکنولوژی پرورش کرده میشوند در رابطه با کسری و ضرررسان‌ها چگونه استواری دارند؟ مثلا از همه بهترین سورت تاجیکستان نوید تاجیکستان یکم حاصل نوکش خیلی بلند دوم در مقدار قد DNK و RNK و سویدو کمی زیادتر است نسبت به دیگر نوع سوم یک خصوصی نوعش که نوید تاجیکستان قریب 3 میلی گرم پرسنت آهن رو به خودش نگاه می‌دارد. آهنی که در همین ترکیب نوید تاجیکستان هست برای زیادشوی خون یک شرایط پیدا میکند. شما به دکتر نمیرید و همین 100 گرم کارتوشک برای یک سوت یک شبانورت برای ما لازمی آهن رو میتید. اگر دیده باشید اگر بریدگه تا یک بندی سرخی باری که دارد همین نوید تاجیکستان در همین بند سرخش جمع می شود آهن این یک همچون دورواری ممکن استفاده برد. رنگ سرخی که در داخل مغز کارتوش که به نظر می رسد خب خریداران کمتر خرید میکنن این رو خریداران به نظر خود این نقص است. این همش درست است. مثلا بیگ روز است بیگ روز اینجا آورده گیبرید کرده و ویچ کرده و خودی لابلابری سوخت می شود و بیگ روزا و نوی گرمانی است هیچ ضرری ندارد و آنتیاکسیدان از بسیار دارد آنتیاکسیدان ها اینا آنتی اکسیدان استفاده می شود تاجیکستان فقط باریک رنگ چی دارد اگر خاطرتان باشد در پیشتر چی بود؟ رن روزا
نابود و هم همه فیلم داشت. اصلا بهترین کارش بود و کوینش از میون رفت. پرورش زراعت با اصول بیوتکنولوژی یک از راه‌های مؤثر محسوب می‌شود. خب به خاطر آمدن متخصصان اینستیتوت بوتانیک فیزیولوژی و ژنتیک رستنی‌های اکادمی ملی علوم تاجیکستان در این زمینه چه کارها را انجام می‌دهند؟ وظیفه اساسی اینستیتوت این تئور کردن کادرهای حاضر زمان، کادرهایی که یکشون رو میفهمند و علم حاضر مایل دارن. این وظیفه اساسی اینستیتوت. اینستیتوت ما خیلی هم در این مسئله فعال است. 43 نفر دیپلم‌های نامزدی دکتری گرفتن. 43 نفر. از این 43 نفر 7 دکتر علم ها در همین لابراتوار تربیت یافتند. غیر از این در لابراتوار قریب 12 کس یاردم رسوندیم که کارهای خودشان کنند. همگی اگر حساب کنیم قریب 50 همکار در همین لابراتوار همکاری داشتیم. در کجا فعالیت میکنن اونها؟ اینستیتوت اگراری گریم اونجا 3 دکتر 8 نامزد کار میکنن. اینستیتوت طبی 4-5 شاگردای ما در اونجا کار میکنن. در دانشگاه ملی در اونجا هم 4-5 شاگردای ما کار میکنن. همشون در همین تاجیکستان خدمت میکنند. تشکر میکنیم برای یک صحبت پرمحتوا و بینندگان گرامی خودرسان میکنیم که در مهمانی برنامه برکت بودن. قربان علیف، دکتر علم‌های بیولوژی، پروفسور، عضو وابسته اکادمی ملی علوم تاجیکستان. برنامه ما ادامه دارد، با ما باشید. امروز در آزمایشگاه بیولوژی مولکولری و بیوتکنولوژی رستنی اینستیتوت بوتانیک فیزیولوژی و ژنتیک رستنی‌های اکادمی ملی علوم تاجیکستان علمان متخصصان جوان همروزه با کارهای علمی تحقیقاتی با اصول بیوتکنولوژی مشغولند. این روند امکان فراهم می‌آورد که در زمان رشد علم و تکنولوژی علمان متخصصان جوان هم قدم زمان و پیوستگی علم به استحصالات را در عمل تطبیق نمایند. мо дар озмоишгоҳ вазифаи асосии мо аз он иборат аст ки барои ба даст овардани навъҳои нав ва безарар аз ҳама намуди вирусҳо кор мекунем. албатта барои интихоб кардани навъҳои нав бисёр як кори осон нест. барои интихоб кардани навъи нав мо бояд пеш аз ҳама бояд навъро интихоб намоем ва баъд аз он ҳамин лундае ки ҳозир дар дасти ман аст мо аз нуки ҳамин нуқтаи сабзиш дорад мерисистема онро як кори бисёр кори душвор аст. зери микроскоп ҳатман бояд кор гузарад ва барои безарар кардани он мо дар зери микроскоп як ҳуҷайраи онро интихоб намуда дар муҳити ғизоӣ махсус мешинонем ва новобаста аз он ки мо ҳуҷайраи безарару ҳуҷайраи бевирусро аз нуқтаи сабзиш мерисистема интихоб менамоем ва баъди ба растанӣ пайдо шудан ҳатман бо маҳлулҳои махсус бояд безарар гардонида шавад ва баъд аз он мо бо калус интихоб менамоем. барои аз калусро интихоб намудан калус шинондан ҳатман як ҳуҷайраро интихоб намуда дар муҳити ғизоӣ махсус ки дорои гармонҳо мебошад мешинонем ва ҳуҷайра раванди дифференсировкаро мегузарад. дифференсировка ин раванде мебошад ки ҳуҷайраи махсус ба ҳуҷайраи универсалӣ табдил меёбад. яъне ҳуҷайраи универсалиро мо метавонем бо таъсири гармонҳо аз он растании солим растании дигаргун ба даст биёрем. мақсади асосии интихоби растанӣ аз калус аз он иборат аст ки мо вобаста ба иқлими имрӯза мо метавонем растаниро бо ҳамон шароит мутобиқ созем. зери таъсири натри хлор гармонҳо ҳарорат сол то сол гарм шуда истодааст. мо бояд ҳатман растание ба вуҷуд биёрем ки талаботаш нисбат ба об камтар бошад. ин вобаста ба навъи растанӣ вобаста ба таъсири гармонҳо дар озмоишгоҳ ҳамин корҳо бояд гузарад ва пас аз озмоишгоҳ ба муҳити беруна ба муҳити стерилӣ зери докаҳо пас аз он баъд муҳити беруна мегузарад. рисолаи илмии ман хусусиятҳои калсиогенези растаниҳо дар зери таъсири омилҳои стресс яъне устод амин мурури вақт иқлимро нигаҳ карда ба ман як мавзӯи бисёр нозук пешниҳод намуд ки бояд вобаста ба иқлим вобаста ба муҳит
мо растаниҳое кор кунем, фаъолият кунем, растаниҳое ба вуҷуд биёрем, ки дар шароити тағйирёбии иқлим албатта бояд тобовар бошад. дар озмоишгоҳи биологияи молекулавӣ ва биотехнологияи растанӣ институти ботаника, физиология ва генетикаи растаниҳои академияи миллии илмҳои тоҷикистон мутахассисон барои офаридани навъҳо дар шароити инвитро бо усули қаламча ва нашвӣ корҳои илмии тадқиқотиро анҷом медиҳанд, ки бо ин роҳ ва бо усули биотехнология навъҳои супер элита ва элита офарида мешаванд. бо ҳамин тамом инро мо бурда дар таги лампа мегузорем, то ки ин калон шавад. Бо ҳамин роҳ мо метавонем қаламчаҳоро зиёдтар кунем. Масалан, аз як найча шиша мо метавонем 2-3 то 8 найча шиша зиёд намоем. ин имконият медиҳад, ки растании нав ба вуҷуд орем. соли якум супер элита мешавад, соли дуюм элита ва соли сеюм элитаи репродуксия якум. бо ҳамин тарз мо метавонем тухмиҳои нав ба даст орем. ин бо тарзи биотехнологӣ ҳамин тавр мо метавонем, ки дар шароити инвитро қаламчакунии картошкаро ба роҳ монем ва соли якум вақте ки ино калон мешаванд, мо инҳоро дар шароити хок мегузаронем. пас аз дар шароити хок гузаронидан, мо ин растаниҳоро ба гармхонаи махсус мегузаронем, ки он бо сеткаи турӣ маҳкам карда шудааст ва он ҷо ягон ҳашарот ва ягон зараррасон намедарояд. пас аз ин ҳамин ҳосили ҳамин лундаҳои модарӣ ном доранд. аз ҳамон лундаҳои модарие ки мо мешинонем, аз он мо тухми супер элита мегирем. соли сеюм супер элита мегирем ва соли чорум элита, соли панҷум репродуксияи якум. яъне дар 5 сол аллакай мо метавонем кори мо натиҷа медиҳад. барои ба даст овардани репродуксия якум 5 сол вақт даркор аст дар шароити биотехнологӣ. агар ба селексияи муқаррарӣ гирем, ин дуру дароз мешавад ва вақти бисёр сарф мешавад. ва ин бо усули биотехнологӣ мо метавонем, ки дар вақти кӯтоҳ ҳам тухми аълосифат ва бевирус ба даст орем ва серуҳосил. дар шароити биотехнология растании инвитро дар тубакҳо шинонида мешаванд, дар субстрати сиёҳхок ё торф ҳам бошад мешавад. пас аз он 10-12 рӯз парвариш карда мешавад. пас аз 10-12 рӯз қаламчакунии нашвӣ дар шароити хок гузаронида мешавад. хоб ҳозир ман нишон медиҳам ин чӣ хел кор мекунам. хоб ан ҳамин растании картошкаро як 4 ё 5 сантиметр бо лезваи махсус мебурем ва баргҳои поёниашро бурида мепартоем. танҳо ҳамин ду барги болоиро мемонем. агар барги болоӣ калон бошад, нисфи баргро низ бурида мепартоем, чунки бухоршавии об камтар шавад. ана ин хокае ки шумо мебинед, ин фитогармон аст. дар ҳамин хокаи фитогармон мо ин қаламчаи картошкаро тар мекунем ва дар хок мешинонем. бо чӯбча сурохӣ карда қаламчаи картошкаро мешинонем. дар Япония ман аз соли 2016 то 2020
ҳамчун доктор PhD дар донишгоҳи Цукуба таҳсил кардам ва ҳамин тарзи биотехнология ки дар шароити хок қаламча кардани картошкаро ман дар ҳамун ҷо омӯхтам ва ҳозир дар Тоҷикистон амалӣ карда истодаем. пас аз шинонидани қаламчаҳо мо ҳатман бояд об дода болояшро ҳатман бо полиэтилен маҳкам мекунем то ки қаламчаҳо осеб набинанд ва мутобиқ шаванд ва барои решабарорӣ хизмат мекунанд. Агротехникаи парваришаш аз картошкаи оддӣ камтар фарқ дорад. ин ҷӯякош бояд 50 сантиметр бошад ва масофа байни растаниҳо бояд 15 сантиметр бошад. то 1 сол 2 сола ин заҳмати зиёдро талаб мекунад барои ба кишт баровардан. дар шароити тағйирёбии иқлим ва ба роҳ мондани парвариши зироатҳои кишоварзӣ яке аз роҳҳои баландбарошани ҳосилнокӣ маҳсуб мешавад, ҳамзамон аз касалию ҳашаротҳо эмин ва инчунин ба сардиву гармиҳо тобовар парвариш карда мешаванд. таҷрибаи муосири парвариши растанӣ дар шароити инвитро як усули пешрафтаи биотехнологияи растанӣ аст ки имконият медиҳад олимону мутахассисони соҳаи биотехнология парвариши растаниҳоро дар шароити озмоишгоҳӣ, яъне берун аз муҳити табиӣ, бехок, бемикроб анҷом диҳанд. ин раванд дар шароити назоратшавандаи стерилӣ гузаронида шуда барои афзоиши зуд ва солимии растаниҳо истифода мешавад. барои парвариши зироатҳои кишоварзӣ дар шароити озмоишгоҳи биологияи молекулавӣ ва биотехнология бояд ки муҳити ғизоӣ фароҳам оварда шавад. ин муҳит имконият фароҳам меорад ки растаниҳо дар ин шароит хеле хуб нашъу намо намоянд. бино ба андешаи олимону мутахассисони соҳаи биотехнологияи ҷумҳурии Тоҷикистон, ин шароит имконият фароҳам меорад ки ин растаниҳо дар муддати хеле кӯтоҳ парвариш карда шаванд ки нисбат ба селексияи муқаррарӣ вақти хеле кӯтоҳро дар бар мегирад. бинандагони гиромӣ, ба ин тартиб мо расидем ба анҷоми барномаи навбатии баракат аз телевизиони илм ва табиат. барномаҳои дигари телевизиони илм ва табиат идома доранд. бо мо бошед.